اللہ میرا سونا جنوں سجدہ سجدائے رزق بھی دیندا ہے نال عیب بھی کجدا ہے اللہ میرا سونا اے گل بھی بالکل ٹھیک ہے ہوتا کوئی نہ اور شریک اللہ میرا سونا ہے اللہ میرا سونا ہے جنوں سجدہ سجدہ ہے رزق بھی دیندا ہے نال عیب بھی کجدا ہے اللہ میرا سونا کی شان دساں اس رب دا ہاتھ اٹھانا ہے او حاکم سب دا اللہ میرا سونا ہے اللہ میرا سونا ہے جنوں سجدہ سجدہ ہے رزق بھی دیندا ہے نال عیب بھی کجدا ہے اللہ میرا سونا ہے بہت اچھے اللہ دی حمد ہو گئی میں وحدہ لا شریک نو پڑھیا اکبر نو پڑھیا بے شک واہ واہ میں علی پڑھیا او علی جو لم یلد ہے ولم یولد ہے بہت اچھے میں او علی پڑھیا جو لم یلد ہے ولم یولد ہے ہن او علی پڑھنا جدی زوجہ سیدہ زہرا ہے بہت اچھے اور بچے حسنین کریمین واہ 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 لائق تعظیم ہے علی لائق تعظیم ہے علی لائق تعظیم ہے علی اعلیٰ و عظیم ہے علی اعلیٰ و عظیم ہے علی جب میں کہوں اعلیٰ اور عظیم ہے تو ہاتھ اٹھائیے گا اگر اعلیٰ مانتے ہو لائق تعظیم ہے علی اعلیٰ و عظیم ہے علی اعلیٰ و عظیم ہے علی واہ واہ افتخار بھائی شاہ جی اسی شعر پہ فیصلہ ہو جائے گا یہ کتنا سن سکتے ہیں یا پھر میں کتنا سنا سکتا ہوں اسی شعر پہ میں چاہوں تو آپ سارے کھڑے ہو جائیں گے پر بیٹھے رہنے میں ہاتھ کھڑے کرنا ہے میں علی کا ابھی قصیدہ شروع کیا ایک شعر میں نے مصرع پڑھا مطلب پڑھ لیا لائق تعظیم ہے علی اعلیٰ و عظیم ہے علی بے شک اسی شعر پہ دیکھتے ہیں کہ آپ کا ذوق کہاں پہنچا پیچھے پیچھے چل علی کے تو پیچھے پیچھے چل علی کے تو پیچھے پیچھے چل علی کے تو صراط مستقیم ہے علی واہ بھائی واہ اعلیٰ و عظیم ہے علی واہ بھائی واہ اعلیٰ و عظیم ہے علی بہت اچھے کیا دعوت ہے پیچھے پیچھے چل علی کے تو پیچھے پیچھے چل علی کے تو صراط مستقیم ہے علی آپ خوش رہے اعلیٰ و عظیم ہے علی اعلیٰ و عظیم ہے علی بہت اچھے کیا ردیف اعلیٰ و عظیم ہے علی پیچھے پیچھے چل علی کے تو پیچھے پیچھے چل علی کے تو صراط مستقیم ہے علی اعلیٰ و عظیم ہے علی
आला अजीम है अली आप जीते रहे वाह वाह आला अजीम है अली आला अजीम है अली ये जो भाई ये कैमरा ना दरमियान में ये वाला जी बिस्मिल्लाह इससे आधे आशिक इधर हैं आधे आशिक इधर हैं वाह वाह अली के दो ही शेर पढ़ने हैं एक इनको देना है एक इनको देना है और रात के इस वक्त मुकाबला हुस्न सुभान अल्लाह होगा वाह वाह पहला शेर इनको देता हूं मुकाबला हुस्न सुभान अल्लाह सब्जेक्ट मौला अली सब्जेक्ट मौला बारी आपकी है आपने सिर्फ सोचना कि ये कैसे सुनते हैं मीम जानती है इनको मीम जानती है इनको आशनाए मीम है अली आला अजीम है अली आला अजीम है अली आला अजीम है अली आला अजीम है आला अजीम है अली बिस्मिल्लाह भाई को देखने दे रहा वाह वाह इन्होंने सुभान अल्लाह कैसे कहा मुबारक हो वाह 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 बारी इनकी है पता नहीं क्या बनेगा जन्नतों को बांटता फिरे जन्नतों को बांटता फिरे कमाल का कसीम है अली आला अजीम है अली आला अजीम है अली अजीम है अली जन्नतों को बांटता फिरे कसीम है अली जन्नतों को बांटता फिरे हाथ उठाइए कमाल का कसीम है अली आला अजीम है अजीम है याद ओपन बंदा समझ ना इनका है ना इनका है ये शेर मुश्तरका होगा खुद खुदा या जाने मुस्तफा खुद खुदा या जाने मुस्तफा किस कदर कदीम है अली आला अजीम है अली आला अजीम है अली किस कदर कदीम है अली आला अजीम है अली आला अजीम है अली हाकिम हरम से पूछ लो हाकिम हरम से पूछ लो किस कदर हरीम है अली आला अजीम है अली आला अजीम है अली मैंने अली पढ़ा भाई सलामत रहे आप अली के बाद अली पढ़ा कमाल कमाल और कमाल पढ़ा इनायत है अब मैंने अली का नबी पढ़ना मैं दरवाजे से अंदर आया वाह मैं शहर में आ गया पहले स्टेज थोड़ा सा अगर पीछे हो जाए थोड़ा सा बहुत अच्छे बहुत थैंक यू थोड़ा सा पीछे हो जाएंगे तो मोहब्बतें बढ़ जाएंगी थोड़ा सा आवाज शार्प में देना थोड़ा शार्प देना हल्का सा शार्प ठीक है माशाल्लाह मैं जहां में आला नसीब हूँ मैं जहां में आला नसीब हूँ मैं जहां में आला
नसीब हूँ, मेरा पीर मौला हुसैन है। बहुत अच्छे। कौन कौन आला नसीब है इस हवाले से? जिसका पीर हुसैन है, जब मैं कहूँ मेरा पीर मौला हुसैन है तो वो उठाए हाथ जिसका होगा। मैं जहाँ में आला नसीब हूँ, मेरा पीर मौला हुसैन है। हजूर आपकी खास नजर चाहता हूँ आजम भाई, इफ्तिखार भाई, मैंने एक मिसरा कह दिया, मैं जहाँ में आला नसीब हूँ, मैं जहाँ में आला नसीब हूँ, मेरा पीर मौला हुसैन है। वाह वाह। ये खुसूसी तवज्जो चाहता हूँ इस मिसरे में। मैं करीबियों के करीब हूँ, मेरा पीर मौला हुसैन है। मैं करीबियों के करीब हूँ, मेरा पीर मौला हुसैन। आसिफ भाई, मेरा पीर मौला हुसैन है। जो वदू बने हैं रसूल के, पता तो अब चलेगा कौन कहाँ बैठा है। जो वदू बने हैं रसूल के, बेअदब हुए जो बतूल के, मैं फकत उन्हीं का रकीब हूँ, मेरा पीर मौला हुसैन है। मैं फकत उन्हीं का रकीब हूँ, मेरा पीर मौला हुसैन है। मैं फकत जो अदू बने हैं रसूल के, बेअदब हुए जो बतूल के, मैं फकत उन्हीं का रकीब हूँ। हजरात, अगर इलेक्शन होन, एक बक्स से 10 वोट निकल, एक 20,000 निकले, वो 10 विकवे निकले, सैयदा दी शान बयान करना पे, जिंदा वोट सैयदा दा वोट है, हाथ चुके जिंदा मेरी गल ही गल, ये सारे वोटर सैयदा दे बैठे ने, तो परली संदूकड़ी जुदा किवें निकला है? ये मेरी गल कभी गौर करना। ऐसे बच्चे फ्रंट ते बैठे और आप सब समेत एक शेर सुनाने हैं। मैनू रजी साहब ने कहा कि तुम्हारी तबीयत ठीक रही, तुम डॉक्टर ते लै चलिए। मैं इंज नहीं, ये गल इत्थे मुक जानी। जो अली कहूँ तो मैं ठीक हूँ, वाह। जो अली कहूँ तो मैं ठीक हूँ, मुझ भी ठीक हूँ, न कहूँ तो फिर मैं मरीज हूँ, क्योंकि मैं आप अपना तबीब हूँ, मेरा पीर मौला हुसैन। बहुत अच्छे। मैं आप अपना तबीब हूँ, मेरा पीर मौला हुसैन। ये है मुअद्दत अली। वाह, बहुत अच्छे। मैंने जब कहा तो अली कहा, मैंने जब सुना तो अली सुना, मैं अपनी धुन में अजीब हूँ, मेरा पीर मौला हुसैन। अपने ईमान से बताएं, वाह। एक बंदा रेडी लगाता हो और दिल में अली की मोहब्बत हो, या जो बंदा दिल पंक्चर लगाता है, खजूर की रेडी लगाता है, गडेरियां बेचता है, आम सा मामूली सा काम करता है, लेकिन दिल में अली की मोहब्बत है, वो अमीर है या गरीब है? और अगर करोड़पति है और दिल में बुग़्ज़ अली है, वो अमीर है या गरीब है? तो शेर सुनिएगा जरा। मेरे पास मेरे दिल में हो
علی جو ہے میرے پاس حق کا ولی جو ہے، نہ غریب تھا نہ غریب ہوں، میرا پیر مولا حسین ہے، نہ غریب تھا نہ غریب ہوں۔ اس کلام کا آخری شعر پڑھ رہا ہوں، اور جو میں اپنی ماں کا نام لوں گا، اگر آپ کی ماں اس شعر کی زد میں آئے تو ہاتھ کھڑا کیجئے گا۔ ہاں میری ماں کنیز بطول ہے، بے شک اللہ تعالیٰ شکر ہے، میری ماں کنیز بطول ہے، الحمدللہ والد غلام رسول ہے، اللہ تعالیٰ شکر ہے، واہ واہ حاکم میں خون نجیب ہوں، میرا پیر مولا حسین کیا نفس نجیب سمائے، واہ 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 افتخار بھائی جی جی اگے قبلہ بغدادی صاحب فرما رہے سنے کہ میرے نبی جدو اللہ دی بارگاہ معراج تے گئے تے او اللہ جڑا موسیٰ نو جلوہ بکھاوے تے تجلی پہاڑ بھی نہ سہ سکے، میرے نبی نے انہوں ٹک ٹکی لا کے دیکھے، جملے بھی یہی سن، لفظ بھی یہی سن، تھوڑی دیر پہلے سدرہ تو لنگ گیا۔ اس کلام تو بعد میں میرے دامن 5 یا 6 شعر میں اجازت چاہ سکتا سدرہ تو لنگ گیا، رکیا نہ جکیا، سدرہ تو لنگ گیا، رکیا نہ چھکیا، رکیا نہ جکیا، بنا اکھ چمکیا، سونے رب تکیا، سونے رب تکیا، سدرہ تو لنگ گیا، رکیا نہ جکیا، بنا اکھ چمکیا، سونے رب تکیا، سونے رب تکیا، سدرہ تو لنگ گیا، رکیا نہ جکیا۔ چاہیے انہاں چیرہ ویکھنا ہے، یہ تو انہوں نہیں کہہ رہا، یہ شعر میں کسی اور نے سنانا ہے، صرف تو سن کے داد دینی ہے۔ ایتھے گستاخی کرے اوتھے منگے جنتا، ہائے ہائے ایتھے گستاخی کریں اوتھے مانگے جنت۔ اس تو بعد میں ایک چھوڑ دینا، یہ شعر تسی ہضم نہیں کر سکو گے۔ ایتھے گستاخی کرے اوتھے منگے جنتا، ایتھے گستاخی کرے اوتھے منگے جنتا، سامنا کرے گا کیویں نبی دا بے نکیا، سامنا کرے گا کیویں نبی دا بے نکیا۔ بہت اچھے بہت اچھے بھائی، بہت اچھے۔ ہاتھ تو چکے جڑا نک کرنا لو بیٹھا ہے، نک کرنا ہاتھ چکے سوال ہوئے، میں بے نکی بندی گل کی دی ہے جدہ نک نہ ہوئے۔ ایتھے گستاخی کرے اوتھے منگے جنتا، ایتھے گستاخی کرے اوتھے منگے جنتا، سامنا کرے گا کیویں نبی دا بے نکیا، سامنا کرے گا کیویں نبی دا بے نکیا، ہاں سامنا کرے گا کیویں نبی
नबी दा बिनकिया बिना अख चिमकिया सोने सोने ਐਵੇਂ ਤਾਂ ਨਹੀਂ ਹਾਕਮ ਸਾਹਿਬ ਤੁਹਾਨੂੰ ਅਸੀਂ ਦਿਲ ਵਿੱਚ ਰੱਖਿਆ ਹੈ ਇੱਕ ਵਾਰੀ ਸਿਰ ਸ਼ੇਰ ਅਤਾਓ ਬੇਨੱਕਾ ਕਿਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਹੈ ਉਹ ਕਹਿੰਦੇ ਨੇ ਅੱਲਾ ਕਰੇ ਬਰਾਦਰੀ ਚ ਭਾਵੇਂ ਕੱਖ ਨਾ ਰਵੇ ਨੱਕ ਰਹਿ ਜਾਏ ਇਹ ਗੱਲ ਹੈ ਉਸ ਬੇਨੱਕੇ के लिए फिर मुखातब होंगे हाकिम साहब जी बिस्मिल्लाह हजरात साहिवाल ते फैसलाबाद दा बेड़ा सफर तो नहीं है तो मैं तुहाडी मां बोली जबान च गल करना पिया मेरे ख्याल बेनक्के दा जिन्ना मतलब फैसलाबाद नूं पता है तो जे सुदाद ना दो तो फिर अल्लाह वारस ही मैं शायद दोबारा पढ़ना या फिर परे बजाय दी गल की फिर मुका लांगे ऐते गुस्ताखी करे ओथे मंगे जन्नता पूरी रात मैं शेर पढ़ा ना तो फिर भी हक अदा नहीं हो सकता तेनों की पता गया ऐथे गुस्ताखी करे ओथे मंगे जन्नता सामना करेगा किवेगा नबी दा बेनकिया इधर है यार बिना अख चिमकिया सोने रब तकिया सोने रब तकिया थोड़ा पीछे होना है थोड़ा माशाल्लाह अल्लाह सुना इतने पीछे मैं बड़ी देर तो देख रहे हैं मैं उसी बंदे ते मेरी नजर भी तो सुभान अल्लाह भी कहना चाहता तो नहीं कह रहे मैं दोबारा उनके मुंह वेखांगा तो जो करना था एडा बड़ा शेर कि तेरी मेरी बोली तो लफ्ज समझ आ जाए ना तो कहना हाकम साहब गल एवं बनती रब के हशर तेरी मैंने टालनी रब के हशर तेरी मैंने टालनी सुन गुनाहगारां दिया विरागिया ते सकिया सुन गुनाहगारां दिया विरागिया ते सकिया बिना अख चिमकिया सोने रब तकिया सोने रब तकिया जेड़े खड़े ने इन्हां दे नजर शेर जेड़े बैठे ने उन्हां दी मर्जी है वत्तीनी वज़ैतूनी वतूर सीनीना वहाज़ल बलदिल अमीन वहाज़ल बलदिल अमीन मैनू इस अमीन शहर दी कसम जेड़ा कुरान ते जुबान नहीं बोले उन्हां नाल की सुनाना है इस शहर अमीन शहर दी कसम या अल्लाह इस शहर च काबा है इसलिए कसम तुसां उठाई है अल्लाह फरमाया नहीं काबे तो नहीं उठाई ज़मज़म नहीं सफा मरवा है नहीं इब्राहिम मकाम इब्राहिम है नहीं तो फिर सो किस गल दी है इत्थे हाथ हो चुकेगा जरूर समझ आ जाए तेरे विच माई रहिंदा होर कोई राज नहीं तेरे विच माई रहिंदा होर कोई राज नहीं एवें ते नहीं सोचाई रब तेरी मकिया एवें ते नहीं सोचाई रब तेरी मकिया एवें ते नहीं सोचाई 5 सेकंड हाथ को हवा में लहराइए जब मैं कहूँ हाकिम इश्क जोड़ नहीं हुसैन दा हाकिम इश्क जोड़ नहीं हुसैन दा पांजे ते भतीजे जेड़ा टोरदा नहीं थकिया पांजे ते भतीजे जेड़ा टोरदा नहीं थकिया बिना अख चिमकिया सोने रब तकिया जी जी अब मैं वक्त बचाना चाहता हूँ आजम भाई ऐसी फरमा है मैं 5 तो 6 अशार पढ़ना लेकिन दोस्त खड़े मेरे कुछ कहना चाह रहे मैं उन्होंने मान नहीं दिया 5 तो 6 अशार बस गिनना उंगली तो गिनना
سرداریاں مختاریاں چکنے محمد اتے ختم ہو گیا سرداریاں مختاریاں محمد اتے ختم ہو گیا دلداریاں تے یاریاں محمد اتے ختم ہو گیا سرداریاں اقصا دے وچ یوسف کیا میں ہن کدوں سونا رہیا قدرت دیاں شاہکاریاں محمد اتے ختم ہو گیا قدرت دیاں شاہکاریاں محمد اتے ختم ہو گیا سرداریاں پوری نعت دا ذوق اپنی جگہ اس شعر دا ذوق اپنی جگہ رتبہ کسے پانا ہی نہیں نبی ہن کوئی آنا ہی نہیں نبوت دیاں کلواریاں بولو محمد اتے ختم ہو گیا وہ جو شعر میں نے کہا تھا 5 اشعار میں کھڑا ہوں یہ اضافی شعر میں نے پڑھے تھے بھائی کے حکم پہ ایک آپ حضور کی والدین کی شان اکثر سنتے رہتے ہیں اماں حلیمہ کی شان بھی سنتے رہتے ہیں آج میں تانوں اس ماں دی شان سنانی ہے واہ جیڑی نہ 2 ماواں تو بعد حضور نو ملی واہ تیسری ماں جیتے رہے نبی ماں سدیں دے حیدر دی مانو جناب حضرت فاطمہ بنت اسد سبحان اللہ مولا مشکل کشا کی اماں جان جن کے مزار میں نبی پاک اترے کبھی لیٹے کبھی بیٹھے کبھی دیواروں کا دستے مبارک لگایا پھر اپنا جبہ مبارک کا جس کو کفن دیا اسے اماں فاطمہ بنت اسد کہتے ہیں ہاتھ اٹھا کے سبائی صحابہ کریے اتنی بڑی شان ہے اس ماں کی ہاتھ اٹھا کے سبحان اللہ بولیں گے آپ میں ایک مصرع پڑھے بھائی نے وضاحت کر دیتی ہے اس وضاحت تو بعد بھی اگر داد منگنی ہے تو پھر اللہ وارث نبی ماں سدیں دے حیدر دی مانو سارے غم سنے دے حیدر دی مانو نبی ماں سدیں دے سٹیج والے نبی ماں سدیں دے حیدر دی مانو سارے غم سنے دے حیدر دی مانو اس بی بی دے قصیدے دا پہلا شعر نبی 8 سال دا ہے تے ویڑے رونق لگی ہوئی ہے سیدہ فاطمہ بنت اسد جیڑا بندہ عشاء تو لا کے حالے تک داد قاصر ہے او دی نظر شعر اے دم تھی سارا اے جہان وسدے انو ہسدا تک کے عمران ہسدے نالے ہسدے ہو حیدر دی مانو نالے ہسدے ہو حیدر دی مانو سارے غم سنے دے حیدر
دردی مانو ہاں نبی مان صدے دے ہے دردی مانو سارے غم سنے دے ہے دردی مانو سرکار دی اس گفتگو تو اور اس لہج تے میں لے گیا میں او ماں پڑھی ہے جڑی لوگ نہیں پڑھ دے تو میں 4 شعر رہ گئے 5 دا وعدہ سی تاڑے نال چوتھا شعر اس ذات ہے جنہوں سرکار ابو طالب کہنے تعریف ہے سب سرداراں دا سردار ابو طالب ذات محمد دا پردار ابو طالب گھر ابو طالب دے توحید دا جلسہ ایک دن نہیں 3 دن ہویا اللہ دا چرچائے ادن بھی حق داسی حبدار ابو طالب ذات محمد دا پردار ابو طالب ذات محمد دا پردار ابو طالب حاکم سونے دا کدی کہنا موڑیا نہیں حاکم سونے دا کدی کہنا موڑیا نہیں خیر مصرع ثانی میرے ذہن میں گیا تنہا محمد نو کسے موڑ تے چھوڑے ادن بھی حق داسی حبدار ابو طالب ذات محمد دا پردار ابو طالب شعر ہے کہ میرے کل 2 4 دا وعدہ سی تاڑے نال حسنین کریمین نو ملا کے پڑھا گا اور علی تے زہرہ نو ملا کے پڑھا گا تاکہ شعر 2 ہو جائے جوڑی رل کے کھڑے جے سیدہ دی تصویر نبی دی بن دی جی بن دیئے تھے آج چکے سوالہ بولو جی نہیں بن دیئے کوئی سیکنڈ لاسٹ شعر ہے جوڑی رل کے کھڑے جے سہرا دی تصویر نبی دی بن دیئے بیکھو گھنڈلا کے جے نونا تو تنویر نبی دی بن دیئے ماں پاک خدیجہ باپ نبی پت حسن حسین تے شوہر علی جس زاویے نال بھی ویکھ لو ہاتھ اٹھانا ہے تطہیر نبی دی بن دیئے جوڑی رل کے کھڑے جے سیدہ دی تصویر نبی دی بن دیئے حسبی بعدہ میری حاضری دا آخری شعر ہے ابھی بھی پاک نور علی پاک نور ملا کے پڑھ دے دلہن ویلا جواب
نبی دی بیٹی تطہیر دی کلی یعنی کہ اس کلی نو اج مل گیا گلاب دلہن دنائے زہرا دلہا ابو تراب دلہن ملا جواب بی بی پاک دا آخری شعر کہاں زینب نے اے نانا وفا کر کے میں آئی ہوں تیرے دی کی جو قیمت تھی ادا کر کے میں آئی ہوں تیرے دی کی جو قیمت تھی ادا کر کے میں آئی ہوں کبھی اکبر کبھی اصغر کبھی غازی کبھی قاسم یہ سب دے کے تیرا راضی خدا کر کے میں آئی ہوں کہاں زینب نے اے نانا وفا کر کے میں آئی ہوں حضرات آپ بڑے کمال لوگ ہیں بڑا اچھا سنتے ہیں سن رہے ہیں سیدہ سے روزے سے آواز آئی میری شریعت کا کیا بنا تو بی بی نے عرض کی اپنے نانا کی بارگاہ میں کبھی نہ دھوپ آئے گی تیری نانا شریعت پر بروزے حشر تک ایسی گھٹا کر کے میں آئی ہوں تیرے دین کی جو قیمت تھی تیرے دین کی جو قیمت تھی ادا کر کے میں آئی بہت اچھے بھائی احمد